عبداللہ میر ءِ نبشتانک، عشق۔ عشق چہ کجا بندات بی، کس نزان، بلے انچوش گوشاں کہ عشق مردم ءَ را اگول ءُ ملنگ کن۔ عشق دنیا ءِ مستریں وشمنی ایں۔ عشق دنیا ءِ کاملیں راستیں۔ عشق امن ءُ ایمنی ایں۔ عشق چہ جنجالاں رستگاری ءِ نام ایں۔ اے دگہ درست پریب، ہیال ءُ واب آں۔ سیمک ءِ زہیر ءُ ترانگ رگام ءَ ایمنی ءَ نندگ ءَ نیلاں۔ آ برے جاگہے ءَ اگول ءُ وتگردانیں۔ ہچ تاہیر ءُ قرارے نیست۔ گوشئے اے جہلگیں دنیا ءِ تہا گاریں ءُ گوں گماں لاچاریں۔ کدی کدی رگام چہ اے ناامیتیں زند ءَ پہک بیزاریں۔ کدی کدی رگام وتی دل ءَ ہیال کاں ءُ وسر ءَ وت گوشی کہ اے ما کئی سرا ریٹائیں؟ روچ کیا پولی، موسم کئی شوہازاہاں، سمین پہ کیا سرگردانیں، پل پرچا سرپاں ءُ گار باں، ہور پرچا گواراں؟ اے درا عشق ءِ کرداراں۔ چو گوشئے اے سرجمیں کائنات بے تاہیریں، ہر کس ءَ دوست دارے، دیدار ءِ گمیں بس۔ رگام وتی دل ءَ ہمے ماری کہ اے سرجمیں کائنات، گلزمین ءُ آزمان پہ سیمک ءَ جوڑ بیتہ۔ آ ہر نیمگ ءَ نگاہاں چست کاں، آئی ءَ سیمک گندگ ءَ کئے۔ کلکشاں، پور ءُ سہیل، درین ءِ تہا آ سیمک ءَ گندی۔ پل، درین، ماہکان، تیاب، کوہانی سبزیں آثار، زیبائی سیمک ءِ دروشم ءَ۔ رگام ءِ سرجمیں چپ ءُ چاگرد ءَ گوشئے سیمکیں کہ چکری۔ وہدے کہ سیمک سجہیں کائنات جوڑ بوان بی، گڑا رگام ءَ تاہیر نہ بی۔ مدام ہمے نیمگ ءَ روان بی۔ دور سریں پند ءَ بازیں جہلگ ءُ برزگ کایاں، بازیں کنڈ ءُ بیٹ دیما اوشتاں، بلے رستگاری نہ رسی۔ منزل گار ءُ بیگواہیں۔ کدی کدی رگام وتی دل ءَ ہیال کن کہ من کجا بوتگاں ءُ کجا رستگاں۔ من پہ سیمک ءِ شوہاز ءَ باید سیمک ءِ ہلک ءَ برواں، بلے من ادا چون رستگاں؟ پرچا کہ رگام ءَ را سرجمیں چیز ءُ شے سیمک گندگ ءَ پیداک۔ ہمے رگام 7 سال پیسرا یک شاہ دربرجاہے ءَ یک جوانیں استادے بوتگ ءَ۔ ہمے رگام 7 سال پیسرا یک شاہ دربرجاہے ءَ یک جوانیں استادے بوتگ۔ آئی ءِ دست ءِ چیرا سدانی شاگرد بوتگاں۔ مرچی ہمے رگام نزانت کہ منی ہمبوئیں زند ءِ مقصد چی ایں؟ من پہ کجام مقصد ءَ ودی کنگ بوتگاں؟ رگام بس ہمے زانت کہ منی اے اگولیں زند ءِ چراگ پہ سیمک ءِ اوست ءَ روکیں۔ ءُ اے سرجمیں کائنات، آزمان، نیل بومیں زر ءُ کور ءُ میتاپ درست پہ سیمک ءِ واستا جوڑ کنگ بوتگاں۔ رگام ءِ پکر ءُ ہیال بس سیمکیں ءُ سیمکیں۔ سیمک کئے ایں؟ یک مزنیں جستے پہ رگام ءَ۔ رگام وتی دل ءَ وت جست کن کہ سیمک کئے ایں؟ من پرچا چش ابدال ءُ ملنگاں پہ سیمک ءَ؟ کدی کدی وتی جستانی پسو ءَ وت داں ءُ گوشئے زاناں من کمبر آں، من بالاچ آں، من امل آں، من خالد آں، من میرل آں۔ ہئو، ہئو، من درستاں پہ سیمک ءَ۔ وہدے سیمک ءِ گوشاں پچ گرگ یا کہ سیمک ءِ دست ءُ پاد ہونیں باں یا کہ سیمک ءِ لنٹ لرزگ ءَ باں یا کہ سیمک ءِ گوہریں گوار ءُ براس تکانسر ءُ بندیگ باں، گڑا من بالاچ آں، من کمبر آں، من امل آں، من ڈاکٹر آں، من میرل آں۔ من پہ سیمک ءَ ءُ سیمک پہ من ءَ شیدا ایں۔